یار ہک موسپل تاں گھدی آویں۔ انہاں مچھراں دا شالا ککھ نہ رہوے، جنہاں ساری رات جڳایا۔ السلام علیکم ویورز، میں ہاں جعفر اقبال، تساں ݙیکھدے پئے وے یوٹیوب چینل کلام خیر۔ ویورز، اللہ دی ذات کنوں امید کریساں کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو پئے۔ اللہ سئیں تہاکوں اپݨے حفظ و امان دے وچ رکھے۔ ویورز، اللہ سئیں دنیا دے اتے کہیں وی چیز کوں بیکار نہیں بݨایا۔ ہیں چیز دا اندازہ میکوں رات تھیوے۔ ہݨ تہاݙے ذہن دے وچ اے سوال امسے کہ او کیویں؟ اے تہاݙے سوال کنوں پہلے میں ویورز تہاݙے نال سوال کریساں کہ میکوں اے ݙسو کہ اللہ سئیں ایں مچھر کوں کیوں پیدا کیتے؟ ایں سوال دا جواب تساں کمنٹ سیکشن دے وچ ݙیویجو تے میں تہاکوں ݙیندا پیاں ہیں ویڈیو دے وچ۔ ویورز، اگر کہیں بندے کوں خدا بھلیا ودا ہووے نا، اللہ دی ذات اونکوں بھلی ودی ہووے، خدا کنوں غافل تھیا ودا ہووے، تاں ایویں کرو کہ بازار دے وچوں ہک مچھردانی گھدی آؤ۔ ہوں جناب دا بسترا ہے جیڑھا ہوندے وچ لا ݙیو مچھردانی دے وچ، تے ترے چار مچھر ہے جیڑھا پکڑ تے ہوندے وچ چھوڑ ݙیو۔ میں آکھینداں کہ سویرے مومن بݨیا۔ مومن۔ ویورز، تساں کہسو کہ میں کھلدا کھڑاں، میرے نال اے واقعہ رات پیش آئے۔ اے جمعۃ المبارک والی ویڈیو دے وچ میں تہاکوں ݙکھایا ہی کہ اساݙے علاقے دے وچ نا شدید بارش ہئی۔ بارش توں بعد دیہات دا ول تہاکوں پتہ ہی ہے کہ بھئی اتھاں اگر مچھر ہے جیڑھا یکدم آ ویندن۔ رات مچھریں ایں کم کیتے میرے نال، ایں کم کیتے کہ بس پچھو نہ۔ میں ول مچھردانی لاتی ہے، مچھردانی دے وچ نا کتھوں کر مچھر ہک یا ݙو ودے ہن، او وڑ ہن۔ میں ایویں سمھݨ پوواں تے او آ تے نا اتھوں کر مار ݙیون ݙنگ۔ ول میں ایں ہتھ ماراں، او اݙ ونڄے تے آپ کوں میکوں تڑا تھیوے۔ میں اپݨے چاٹے نال اپݨا منہ سڄائم تے بڑا ہے جیڑھا انہیں میکوں گندا کیتے نے۔ رات میری نیندر نہیں تھی پوری۔ تے میں وی ول کاوڑ کڈھی ہم، پوݨیا میں ݙاڈھا ہم نے۔ اللہ معاف کرے۔ میں ہے جیڑھا نا، ول ہناں دے اتے ہے جیڑھا نا، ہک نظم لکھی ہم، ہک ݙوہڑا لکھی ہم، عطاء اللہ خان عیسیٰ خیلوی دا، تہاکوں سݨوینداں انشاءاللہ۔ چا سمجھے۔ ایݙوں یار بھائی ہوݨی ودن، میکوں شرم آندا پئے۔ اندر ڄل تے تہاکوں جیڑھا میں سݨوینداں۔ ویورز، جیڑھے پچی تے نا مچھریں کولوں، کاپی پنسل چاتی ہم تے تازہ نواں نکور ہے جیڑھا گانا لکھیم عطاء اللہ خان عیسیٰ خیلوی دی کٹ دے وچ۔ سݨسو انشاءاللہ چا سمجھے۔ کھل رکدی نہیں پئی، میں تہاکوں ݙوہڑا کیویں سݨاں۔ اچھا تھوڑا ویٹ کرو، میں سݨوینداں۔ انہاں مچھراں دا شالا ککھ نہ رہوے، جنہاں ساری رات جڳایا۔ آ ساݙے کن نال زوں زوں کر تے انہاں وکھرا راڳ سݨایا۔ او ݙنگدے رہے، اساں کندے رہے، انہاں ساری رات ستایا۔ ربا معافی ݙے انہاں مچھراں توں وو، ساݙا ساہ سولی تے آیا۔ ساری رات ساکوں مچھریں ستایا ہے۔ ویورز، میرا ملیر ویندا پیا دکان والے پاسے، دکان اساں ہݨ تھوڑا جیہا پرے ہے پئی، تے میں ہیکوں روکیم۔ ادا کیڑھے دکان تے ویندا پئیں؟ جی ہاں سر۔ یار ہک موسپل تاں گھدی آویں۔ حاضر سئیں، گھدی امداں بھلا، مچھر ہن سئیں، مچھر تنگ کریندا پئے۔ مچھر سئیں رات تاں میکوں سمھݨ کائنی ݙیندے۔ بڑا مچھر ہے بھائی۔ ویورز کوں میں حال ݙتے سئیں۔ مچھر ہے جیڑھے پٹوائی پئن تے موسپل گھدی آویں۔ ٹھیک ہے؟ ہاں، بس اے والا میکوں ݙے ونڄیں، ٹھیک ہے؟ بہت مہربانی۔ ٻیا کیا حال ہے ویورز؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ویورز، اڄ دا جیڑھا ولاگ ہے، اڄ دا ولاگ تے میں منڈی دا بݨاوݨا ہے، یا شیخ وان منڈی تے میں ونڄݨا ہے۔ لیکن سویرے کوئی کم ہن پئے، میں اڄ منڈی تے نہیں ونڄ سڳیا۔ تے انشاءاللہ ہے جیڑھا نیکسٹ ٹائم ولا تہاکوں میں او وزٹ کرویساں انشاءاللہ منڈی دے وی، اتھوں دے جیڑھے جانور وغیرہ ہن انہاں دا حال احوال پچھسوں، انہاں دے ریٹ وغیرہ وی پچھسوں۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ میں انشاءاللہ کوشش کریساں۔ ویورز، تساں وݙے وݙے یوٹیوبراں دی ویڈیو ݙیکھدے رہ ویندے وے۔ یار، ساݙی ویڈیو وی ݙٹھی کرو، اساں وی محنت کر تے بݨیندے سے۔ ہک ویڈیو دے اتے کافی محنت تھیندی ہے بݨاوݨ دے اتے، تے مہربانی کیتی کرو، ویڈیو کوں تاں پورا ݙٹھا کرو۔ ݙوجھا اے ہے کہ لائک کر چھوڑیا کرو، کمنٹ دے وچ جیڑھی اپݨی رائے ݙتی کرو، چنڳے چنڳے کمنٹ لکھے کرو۔ کیونکہ میں دیہات دے اتے جیڑھا ویڈیو بݨیندا پیاں، اپݨے علاقہ تہاکوں ݙکھینداں، علاقے دی خوبصورتی ݙکھینداں۔ اور الحمدللہ نواں نواں چینل ہووݨ دے باوجود وی اچھا ہے جیڑھا میکوں رسپانس ملدا پئے، تساں بھراویں دی جیڑھا ہے مہربانی ہے۔ جی ویورز، تے افطاری the time بالکل قریب ہے پیا، تے ایں ولاگ دا اتھائیں کر کریندے پئے سے اینڈ۔ کمنٹ سیکشن دے وچ اے ضرور لکھیا کرو کہ تساں کیڑھے شہر کوں میری ویڈیو ݙیکھدے پئے وے۔ اللہ سئیں تہاکوں خوش رکھے۔ ملدوں اڳلے ولاگ دے وچ۔ اللہ سوہݨے دے حوالے۔